أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسألك أهل الكتاب أن تنزل عليهم كتابا من السماء، كتابا من السماء، فقد سألوا موسى أكبر من ذلك فقالوا أرنا الله جهرة فأخذتهم الصاعقة بظلمهم ثم اتخذوا العجل من بعد ما جاءتهم البينات فعفونا عن ذلك وآتينا موسى سلطانا مبينا. ورفعنا فوقهم الطور بميثاقهم وقلنا لهم ادخلوا الباب سجدا وقلنا لهم لا تعدوا في السبت وأخذنا منهم ميثاقا غليظا. فبما نقضهم ميثاقهم وكفرهم بآيات الله وقتلهم الأنبياء بغير حق وقولهم قلوبنا غلف بل طبع الله عليها بكفرهم فلا يؤمنون إلا قليلا. وبكفرهم وقولهم على مريم بهتانا عظيما. وقولهم إنا قتلنا المسيح عيسى ابن مريم رسول الله وما قتلوه وما صلبوه ولكن شبه لهم وإن الذين اختلفوا فيه لفي شك منه ما لهم به من علم إلا اتباع الظن وما قتلوه يقينا بل رفعه الله إليه، بل رفعه الله إليه وكان الله عزيزا حكيما. صدق الله العظيم. ایدا چہ ساری گزشتہ درس جو گوستگ ات کہ اللہ تعالی برائیں گپارا زبان سرے آرگا پسند نہ کن، کوکارے گوما، جاکے گوما، بجز ہما مظلومے کہ مظلوم سر ظلم بی اور آ کوکار بکن۔ اللہ خوب اشکنوک و خوب زانوکی۔ اگر شما نیکیں کار علانیہ کنے، کل کر کنے یا خفیہ کنے، چیرکانی، یا کوئی برائی آرا معاف کنے تو اللہ شمارا بھی معاف کنت۔ بے شک اللہ پوری قدرت والیں ذاتے۔ بے شک ہما مردماں کہ کفر کو اللہ گوما اور آئی رسولانی گوما، آ لوٹاں کہ ما اللہ و اللہ رسول درمیانہ فرق بکناں، گوشاں کہ ما بازین آئے سرا ایمان کاراں و بازین رسولاں نہ مناں۔ اور ما اے درمیانہ پہ وت یک راہ درگیجاں۔ در حقیقت ہمے حق و سچیں کافراں اور تیار کتا کافرانی واسطہ رسوائیں عذاب۔ ہما مردماں کہ ایمان و اللہ سرا، ای رسولانی سرا کوئی بھی رسولے توکا فرق نہ کناں، ای بارا وتی واسطہ راہ درگیجگے کوشش نہ کناں، ہمے مردم اصلا ثواب کٹوکاں اور ہمے مردم کامیاب انت و اللہ پاک مزنیں غفور رحیمیں ذاتے۔ یعنی نبوت بارہ، نبیانی بارہ کوئی بھی انیس بیس بوت نہ کن کہ یک مردمے بھی سمجھے کہ من نبیانی بارہ انیس بیس کے۔ بس آدم ءَ چہ محمد تک یہ درو منگی ہے۔ آدم ءَ چہ محمد تک یہ درمیان ءَ یکی بھی ممن تباہ ہے، یا کہ آدم ءَ چہ محمد تک ایشی ءَ رند کسی تو ممن تو بھی تباہ ہے۔ تباہی ہر حالتی مقدر ہیں۔ محمد صلی اللہ علیہ وسلم چہ بعد دگہ یکے منوک ہم تباہیں۔ محمد صلی اللہ علیہ وسلم تک کسی نہ منوک چہ یک نبی بہ بی، آ بھی تباہیں۔ مروچیگیں درس یک رندی مدینہ لہتی ہما یہودی علماء نبی کریم صلی اللہ علیہ وسلم خدمت آتکا، گوشگا لگتاں کہ تو سچائیں پیغمبری ئے، راستیں نبی و پیغمبری ئے، گڑا یک تیاریں لکھتگیں کتابے یک پارگی ءَ ڈائریکٹ چہ آسمان چی بیار، انچو کہ موسیٰ علیہ السلام شت و تورات آو، یک پارگی آورتی۔ یعنی چو مکن کہ روزانہ تو یک آیتی بری یک رکوعی، چو نہ، لازم یک پوریں کتابے چہ آسمان چی بیار۔ ای وڑ کہ مطلب تو کنگا چو مکن۔ آ کتاب کہ کم کم تو کارے، ایشی ما قائل نیاں، ایشی ما منوک نیاں۔ اور دگہ چیزی یہودیت کو آہاں گوشت کہ تو آسمان چی انچی مطلب شیں کہ کاغذ بیار کہ آئی توکا فلان فلان مردمانی ما نام تر دیاں، امانی بارہ مان بی بی، امانی تعریف بی بی، امانی بارہ لکھوکیں چیز بی بی، گڑا ما تر اللہ نبی مننا۔ گڑا ما مننا کہ واقعی تو پیغمبر برحق ئے۔ تو یہودیانی ای وڑیں مطالباتانی سرا ای آیت نازل بو۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم آرا گوشگ بو کہ ای اصلا بنیاد حضرت موسیٰ علیہ السلام کرا بھی ایشاں وڑ کتا۔ موسیٰ علیہ السلام آرا گوشتی، ما تی سرا ایمان نیاراں تاکہ تو مارا اللہ جندا پیش ندارے۔ ای انچی نہ، ای نو مرچی اتکاں تی کرا ترا گوشگاں کہ ڈائریکٹ کتابی پورا لکھتگیں نازل بی بی گڑا ما ترا مننا۔ ایشانی اصل ماضی، ایشانی تاریخ بھی ہمیں وڑیں کہ ای منوک نیاں۔ ای بس مطالبہ کنوکاں و بس صرف ہمیں چیزانی بس، یعنی آنکھ مچولی کنوکی مردماں، دگہ ایشان حقیقت نیست۔ یسألک اہل الکتاب، ترا چہ کاہاں سوال کناں، درخواست کناں، جست کناں، تئی کرا کاہاں تو عرض پیش کناں اہل کتاب۔ ان تنزل علیہم کتابا من السماء، کہ تو نازل کانی واسطہ کتابی چہ آسمانا۔ فقد سألوا موسیٰ اکبر من ذلک، موسیٰ را چدو مستریں سوال کنگ بوت، مزنیں درخواست، چدو مستریں درخواست سرا یہ چی کنگ بوت۔ فقالوا ارنا اللہ جہرا، آں گوشت کہ اللہ ہمارا دیم پہ دیم کلم کلا پیش بدار۔ فاخذتهم الصاعقة بظلمهم، گڑا اللہ آنی گستاخی سبب آنا بلا، یعنی کہ ہما صاعقہ توکا گت، ہما گرند و گروک خطرناک، ہما صاعقہ ذریعہ چہ اللہ پاک آنا گت۔ چیا کہ اے وڑیں ظلمیں گپاں جت۔ ثم اتخذوا العجل من بعد ما جاءتهم البينات فعفونا عن ذلك وآتينا موسى سلطانا مبينا۔ آئی ءَ چہ بعد پدا ایشاں یک گوسکے وتی واسطہ بنائینت، ہما گوسکے عبادت شروع کت۔ حالانکہ بازیں دلائلانی کرات کو سر بوتگ اتاں کہ اے شرک ایں۔ فعفونا عن ذلك، پدا بھی آنا درگزر کت و معاف کت۔ وآتینا موسیٰ سلطانا مبینا، اور موسیٰ علیہ السلام ءَ را ما مزنیں سلطان، روبی دبدبے داتگ ات، مزنیں ظاہری صریحیں روبی۔ انگئی بنی اسرائیل موسیٰ علیہ السلام ءَ را پریشان کتگ ات، باوجودی کہ بلائیں روب والے مردمے کرا اللہ دعا مردم گپ جت نہ کن۔ چاہی روب ہمینچو مزن بی، بلے یہود ہما ظالماں کہ موسیٰ علیہ السلام باوجود روب انگا اشاں، یعنی کہ بیہودیں سوالات موسیٰ علیہ السلام کرا کت۔ ورفعنا فوقهم الطور بميثاقهم، تو ما اشانی سرا بلند کو ہما کوہارا، کوہ طورا را چست کت، قول و قرار گرگ واسطہ، قول و قرار گرگ واسطہ۔ ورفعنا فوقهم الطور بميثاقهم، بلائیں کوہ طور چست کو اللہ پاکا وتی ہما طاقت و قدرت ذریعہ چی کہ شما توبہ کنے نہ کنت، اشانا باقاعدہ قول و قرار گرگے واسطہ کوہ طور چست کنگ بوت۔ اشانی سربرا چو معلق کنگ بوت، چونکہ مئے چھت، مئے پنکھا، مئے سربرا چو نا، انچو چست کنگ بوت۔ وقلنا لهم ادخلوا الباب سجدا وقلنا لهم لا تعدوا في السبت وأخذنا منهم ميثاقا غليظا۔ اور ما آناں حکم داتگا کہ دروازگا شہرے کہ داخل بے گوں عاجزی گوں داخل بہ بیت۔ اور ما یہ حکم داتگت کہ شنبے روچا تجاوز مکنت۔ اور ما اشانا نہایتیں قول و قرار، نہایتیں شدید اشانی گوما عہد و پیمان کتگت کہ اے کارا نکنت، شنبے روچا ماہی مگرت، سبت روچا، اور عاجزی گوما، انکساری گوما زندگی بگوازینت۔ شریں وڑ و ڈول وتی پیغمبر گوں پیش بیایت۔ لیکن یہود اے بلائیں ظالمیں قومے اور اشی سر اللہ غضب و لعنت انت۔ مروچی بھی اگر دنیا پریشان ہے، ہمیں شومانی وجہ۔ مروچی جو اے کرونا وغیرہ، اے پریشانی دنیا سر کپتگاں، وجہ سبب صرف ہمیں یہودی ہیں۔ مستقبل قریب ما شما درو معلوم بان، لیکن انو فی الحال ہمینچو ما بسمجھاں کہ اے وتی حکومتی قائم کنگے واسطہ وڑ وڑیں دلائل، وڑ وڑیں چیز، وڑ وڑیں پیم، وڑ وڑیں ہنر و حیلہ، تاکہ چے وڑا ما فلسطین سرا وتی ظلما برقرار بکیں، پوری دنیا خوف توکا کہ کس چکرت نکاں کہ کرونا ایں۔ اور چے وڑا ما اودا ہیکل سلیمانی ءَ تعمیر بکیں، اور چے وڑا ما مطلب اشیں کہ دنیا را خوف زدہ کہ تو کرونا ءِ تو شکار ہے، لہذا تو لاک ڈاؤن بو، لوگا چہ در میا اور ما وتی الوآں سیدھا کیں۔ اور دنیا را یعنی وڑ وڑیں تباہی توکا، پریشانی توکا، اے درو حقیقت انو نزدیک مستقبل قریب مئے گوں شمئے دیما ظاہر باں۔ سمجھتے نا؟ چونکہ اشی وڑیں لازم یعنی کہ یک بلائیں چال یہ تحت دنیا ای وڑ بندیں، ورنہ چنا یہ اللہ قانون نہیں کہ پوری دنیا را ای وڑ عذاب بدن۔ او وتارا پروانی دنیا درو پریشان کتا۔ تو بہرحال ای باز یعنی اشان نہ پیغمبر بخشتگاں، نہ اشان دنیا تو کسی ار بخشتا۔ تو یہودیان اللہ پاکا یعنی کہ مختلفیں وڑیا اشانی سر سختی کتگت۔ تو اشان چی گوشتگا کہ ما لوٹاں اللہ را ما ڈائریکٹ بگنداں۔ تو آسمان اسی اشانی سر ما بجلی ات، ہما گروک وغیرہ گرنت، اشان ہلاک کت۔ پدا موسیٰ علیہ السلام دعا کو، اللہ دوبارہ زندگ کتا۔ نو کہ دوبارہ زندگ بوتا، پدا کوہ طور چست کنگ بوت کہ آئندہ سیدھا بیت، شمارا توبہ، نو ما آئندہ شر باں۔ چیداں شتاں پدا گوسکے بات شروع کو۔ ہما سامری دیما انشاءاللہ قرآن شریف وت کے، بلے سامری مردمانی سہران جمع کتگت، گوسکے شکلے توکا، ہما جبریل گوڑا ہما آکان پادے چیرے زرتگ و شر مان کت، تو اشیا یک آوازے در کت۔ عجلا جسدا له خوار، اللہ پاک فرمانی، ای گوسکار آوازے در اتک۔ ایشاں گو کہ موسیٰ ما اشرا وتی خدا بنائیناں، انچو اے دگہ مردمانا خدا است، انچو کہ یہودیانا، ہندوانا خدا است، تو ما یہودی بھی وتی واسطہ خدا لوٹاں کہ ما دیم پہ دیم بگندنے، لہذا ای گوسک مئے خدا ہے۔ تو حضرت موسیٰ علیہ السلام کوہ طور شتگا، اشانی مستر ادا حضرت ہارون ات۔ وس کو حضرت ہارون ار نہ مرینتی، حضرت موسیٰ علیہ السلام اش کہ پریشان کتگا، گڑا ظاہر ہے حضرت ہارون چون مرینا۔ موسیٰ علیہ السلام کوہ طور چی ات، باقاعدہ ہما نسخہ گون اتن کتاب تورات۔ گندی کہ قوم درو یک گوسکے ءَ عبادت کنگا، سجیں نسخہ الگ ایر کن۔ اللہ قرآن توکا فرمانی، سجیں نسخہ لوحاں ایر کن، گی وتی براتا۔ برات گوشی، یلہ دے منی سرے پٹان، منی ریشاں مگر، منا دشمن شاد مکن، ایشاں کجا منی گپ زرتا؟ من وس کتا منی گپ ایشاں نہ زرتا۔ تو ای پیم یعنی ایشاں پیغمبرانا پریشان کتگت۔ تو بہرحال اللہ پاک فرمان ایشاں گوسکے عبادت شروع کت۔ پدا موسیٰ علیہ السلام ایشانا توبہ طریقہ گوشت، ایشاں توبہ کت۔ اللہ پدا ایشانی بلائیں جرما را بخشت۔ اور پدا تورات منگے سرا کہ شمارا منگی ایں، کوہ طور اللہ پاک چست کو اشانی سرا۔ شما مننے اگاں نا، شمے سرا اے کوہ طور دور بھی دیاں، شمارا توبہ، ما مننا، ما شر با۔ و پدا اشانا حکما کہ شما، یعنی وقتی کہ بیت المقدس داخل بے، عاجزی گوما، انکساری گوما داخل بہ بیت۔ لیکن اشاں پدا بھی، اودا بھی سرکشی گوما داخل بوتاں۔ گوشگ بو کہ شنبے روچا شکار مکنے، پدا بھی اشاں اے روچا ہوز بنائیں تو ماہیانا گرفتار کو تو اے دگہ روچا پدا گپتاں۔ تو اللہ پاک فرمانی، من اشانا چیزیانا بندر و شادی بولڑو بنائیں، چیزیانا خنزیر بنائیں۔ بہرحال اشانا سزا دات۔ تو یہ اللہ پاک کی عادت انت، وقتی یک قومی یک مطالبہ بکا تو اللہ پاک آئی مطالبہ پورا کنت، بلے اگر پدا آ رندا بھی گپا مزوری گڑا آ قوم ہلاک کنگ بیت۔ تو وقتی کہ یہود مدینہ ہاں نبی کریم صلی اللہ علیہ وسلم کرا محض وتی ہما ضدا سرکشی وجہ چی کہ اشانی عادت تا اشاعت کہ تو آسمان چی کتاب نازل بکا، تو نبی کریم صلی اللہ علیہ وسلم را اللہ عادت معلوم ات کہ اللہ پاک و قدرت داری آسمان چی کتاب نازل بکا۔ لیکن پدا اگر ای شر مباں، ایمان میاراں، منی سر کلمہ مواناں، منا نبی برحق ممناں، گڑا ای پوری قوم تباہ کنگ بیت۔ تو پمی واسطہ اللہ فرمائیں، او منی نبی، ای ترا یوڑیں مطالبہ کنگاں، بلے ای منوکیں قوم نہیں ایں۔ ای چہ منوکیں قوم نہ انت۔ ای چہ منوکاں نہ انت۔ ای ہما کہ موسیٰ علیہ السلام اشاں پریشان کتگ ات۔ موسیٰ علیہ السلام کرا، وتی نبی کرا اشاں گوشتگ، او موسیٰ، ما ہرگز تئی سرا ایمان نیاراں، حتی نری اللہ جہرۃ، تاکہ ما اللہ را دیم پہ دیم مگنداں۔ تو ای ہما قوم انت، اشانی جہالت، اشانی چوٹی، کج طبعی، اشانی سرتابی، ای ہمیشہ بوتا و ہمیشہ ہست انت۔ اشانی بے مہل و نازیبائیں حرکات، بے جائیں درخواست، ای ساری چی بوتگ انت۔ لہذا اشانی سوالات ءِ سرا تو تعجب مکن۔ اور یعنی اشارہ ہمیش ات کہ سرکشیں قوم، چوٹ روکیں قوم، اللہ ءِ گپ ءَ گوش نہ داروک، وتی مسترانی گپ ءَ حرف آخر سمجھوکیں قوم، آ کدی بھی ہدایت حاصل نہ کن، ہمیشہ گمراہی ءِ توکا مبتلا بیت۔ ہما مردمے کہ گوش پچ انت، چمی پچ انت، دلی بیدار انت، مغز بیدار انت، ہما مردمارا کہ دل و حقیقت مان انت، اسلام حقانیت، قرآن اصول و ضوابط، ہما مردم گڑا اے چیزاں سمجھت کن۔ ورنہ ہٹ درمی و ضد و سرکشی و اے وڑیں مردمارا ہمینچو تو معجزہ و ہمینچو قرآن و ہمینچو آیت بوان، ہمینچو دلیل بدے، آرا ہچ فرق نہ کنت۔ نو اللہ پاک اشانی چیزی، یعنی کہ ہم عادتاں بیان فرمانگا کہ اشانی توکا چی چی عادت است۔ فبما نقضهم ميثاقهم وكفرهم بآيات الله وقتلهم الأنبياء بغير حق وقولهم قلوبنا غلف بل طبع الله عليها بكفرهم فلا يؤمنون إلا قليلا۔ ما اشان اللہ پاک فرمانی سزائے توکا مبتلا کت۔ وجہ اشی کہ سکیں عہد شکنی کت اشان۔ عہد شکن، وعدہ پروشو۔ اور اشانی کفر سبب چی؟ کہ اشان احکام الہی گوما، اللہ احکامانی گوما سرعام کفر۔ وکفرهم بآیات اللہ، اللہ آیتاں ہچ اشاں اہمیتی نہ دات۔ وقتلهم الانبیاء بغیر حق، نبیانا شہید کو، قتل کو ناجائز، ناحق۔ نبیانی یک نبی بھی قتل کفر ہے۔ عام دنیا انسان اگر کہ قتل کن گناہ، فاسق و فاجر بھی، بشرطے قتل جائز مسمجھی، بلے نبی قتل ڈائریکٹ کفر ہے۔ نبیان قتل کوش۔ وقولهم قلوبنا غلف، اشاں گوشت کہ مئے دل سیلپیک ء، مئے دل واٹر پروف ء، مئے دل پردہ ء، مئے دل یعنی مکمل سیل ء، ڈبہ پیک ء مئے دل۔ مطلب اش کہ مئے دل ء توکا ہرچی نہ پتری۔ یا کہ مئے دل ءِ توکا جو مئے ہستاں ہرچی گپاں، ہما بس ہستاں، دگہ من نہ لوٹاں مئے دل ءِ توکا برو۔ نوکیں گپ من نہ لوٹاں۔ اللہ پاک فرمانی، بل طبع اللہ علیہا بکفرہم، بلکہ اللہ شمئے دلانی سرا مہر جتا۔ فلا یؤمنون الا قلیلا، نو مہر جتگیں دلانی توکا کم مردم ایمان کاری، زیادہ نہ۔ یعنی آ دلے کہ مہر بہ بی، تو آرا ہر وڑا نصیحت بکن، بسمجھائن، ہر وڑا آرا تو فہم دے کوشش بکن، آ راہ سرا نے، چیا ای دلے سرا مہر لگتا، ای جاہل بنتا۔ ز جاہل گریزند چو تیر باش، نیامیختہ چون شکر شیر باش۔ ای بالکل جاہل۔ اللہ پاک فرمائنگا، وبکفرہم وقولہم، اشانی کفر اور اشانی گپانی، اشانی خرابیانی، اشانی کفرانی وجہ یکی ہمیش ات، علی مریم بہتانا عظیما، اشان بی بی مریمی سرا بلا الزام جت، بہتان جت۔ حالانکہ حضرت مریم پاک دامنی، آئی پاک دامنی دلیل گونڈیں ننکیں آئی بچہ چکا، شیرمچیں یک روچی چکا دنیا دیما پیش کت۔ یک نبی معجزہ وقتی کہ ظاہر بو کہ منی مات پاک دامنی، اللہ منا وتی قدرتا چہ پیدا کتا، لہذا نو تو آئی ماتے سرا توبہ نعوذ باللہ الزام جنے، کفری۔ تو یہودیاں حضرت بی بی مریمی سرا الزام جت، تو ایشی توکا یک نبی بھی توہینی، آئی ماتے بھی چیچو بے احترامی کہ تو آئی ماتا رے وڑیں گپ جنے۔ مسلمان شانہ بچار کہ آ ہر مسلمان بہ بی، اگر مسلمانے، اگر آ کافری و ظاہر ہے کہ آ و کافری، بلی تری لا الہ الا اللہ محمد رسول اللہ وانی، بلے اگر آ خدا نخواستہ آئی ذہن توکا بی بی مریمی بارہ غلطیں گپیں گڑا و کافری، بلی تری کلمہ وانی۔ یعنی بی بی مریمی بارہ مارا و شمارا یہ عقیدہ ایں کہ آ پاک دامن عزت و غیرت ٹکری بوتا، اللہ بس وتی حکما چی، اللہ وتی آرڈرا چی، بغیر نکاح، یعنی آئی را اولاد دا، یعنی بغیر پتا اللہ پاک حضرت عیسیٰ علیہ السلام پیدا کو، وتی قدرت ظاہر کو۔ یہ مئے عقیدہ ایں۔ یہودی گوشن نا، یکے گوما بنداں بی بی مریم ءَ را ناجائز تعلقات۔ آ بھی یوسف نجار دار تراشے گوما۔ تو یہ بلائیں ظلمے اور کفرے۔ اور عیسائیاں وہ گوشت کہ نا، وہ خدا، خدا چکے۔ بغیر پتا چک نہ بی، لہذا بی مریم نکاح بھی نہ کتا، یہ چک لہذا خدا گے، یہ بھی کفرے۔ تو یعنی دوئیں طرف ایشاں برابری نہ کو۔ آئی کو انسانی بس، ایشی ڈائریکٹ کو خدا بس، خدا چک۔ مسلمان الحمدللہ سیدھا سیدھے گپا ہوتی جان کہ اللہ وتی قدرت چہ جوڑ کتا بس۔ اللہ وتی طاقت، اللہ چہ چکا پاکیں، اللہ آرڈرا حضرت آدم بغیر پت و مات اللہ پاک پیدا کت۔ بی بی حوا مات کو جی، اللہ پاک ڈائریکٹ بغیر ماتا چی پیدا کو۔ چلو تو شے از آدم پتی مردین اور مات کو جی، مات نیست، ڈائریکٹ اللہ پیدا کو۔ تو اللہ بغیر پت ماتا بھی چک پیدا کن، اللہ بغیر پتا بھی پیدا کن، اللہ بغیر ماتا بھی چک پیدا کو تو کن۔ ای اللہ پاک فرمانی، ایشانی کفری گپ، مریم سرا ایشان بہتان جت عظیمی۔ وقولهم إنا قتلنا المسيح عيسى ابن مريم رسول الله۔ اور ایشانی کفر یک سبب ہمیشی کہ ایشان گو ما قتل کو مسیح عیسیٰ ابن مریم آرا کہ اللہ رسول انت۔ وما قتلوه، حالانکہ آہاں قتل نہ کت۔ وما صلبوه، عیسیٰ را پھانسی نہ دات۔ ولكن شبه لهم، بلے آئی یک ہم شکلی ءَ را ایشاں پھانسی دات، آئی یک ہم رنگی ءَ را پھانسی دات۔ وإن الذين اختلفوا فيه لفي شك منه، لیکن آناں کہ اشتباہ بو، ہما مردماں کہ اختلاف دارنت، آ غلط خیال توکاینت۔ لفي شك منه، شک توکاینت۔ ما لهم به من علم إلا اتباع الظن، آناں ہچ علم نہیں بارا، مگر اٹکل جناں، صرف اور صرف گمان کناں، تخمینی گپ جناں، اندازہ کناں، بس اندازہ سر گپا دور دیں۔ وما قتلوه يقينا، اللہ پاک فرمانی، یقیناً عیسیٰ را اشاں قتل نہ کت، بل رفعه الله الیه، اللہ چست کو وتی نیمگا، یعنی آسمان برت، اللہ چست کو وتی نیمگا۔ وکان اللہ عزیزا حکیما، اللہ مزنیں زبردستیں حکمت والے۔ وقتی کہ عیسیٰ علیہ السلام را معلوم بو کہ یہودی منی شہید کنگا، قتل کنگا پیداکا، تو عیسیٰ علیہ السلام وتی حواریانا گوشت کہ کے بریں قربانی دیگا تیاریں کہ برو ڈنا جائزہ ہی بگی۔ تو یکے تیار بو کہ من تیار ہوں۔ تو ہمارا اللہ پاک حضرت عیسیٰ علیہ السلام شکل ہم شکل بنائے، تو شاہ ہما حواری را، عیسیٰ علیہ السلام صحابی را شہید کو، گوشتے کہ ما عیسیٰ علیہ السلام شہید کتا۔ دیگہ یک روایت کہتے ہیں کہ چماہانی توکا چیزی مردمان جو لوگے توکا دور کو حضرت عیسیٰ علیہ السلام شہید کنگا، اللہ پاکا چمانی توکا یکے را عیسیٰ علیہ السلام ہم شکل کو۔ اور آہاں وقتی کہ وتی ہما مردمارا جت و کشت، نوک دلا گل بوتا کہ ما عیسیٰ علیہ السلام شہید کت، چیا کہ اللہ پاک آئی ہم شکل کو۔ نوشی شریں گڑا عیسیٰ کہ ما شہید کو، گڑا مے مردم کجا بو؟ ہما کہ مے گما گون اگوں ادھر لوگے توکا ات۔ تو یعنی اللہ پاک صرف شکلار حضرت عیسیٰ علیہ السلام کو، باقی جسم درو ہمانی وتی مردم، وتی مردمانی درمیان چہ گار بوت۔ ہچ آئی قصہ تا روچ مرچی در نہ کپتے کجا شو۔ تو اللہ پاک فرمانی درو اٹکل جنگاں، اشاں یک آئی ہم شکلی کش۔ تو برحال ای دوئیں روایتاں توکا، ای دوئیں موضوعاں توکا، گپانی توکا، یعنی کجام گپ کہ بی بی زیادہ ہمیں گپ دلا لگی کہ آہاں وتی مردم جو یہودی مردماں ہمارا جت، ہما مردمارا یعنی کہ اشاں قتل کت۔ اللہ پاک عیسیٰ علیہ السلام آرا برزا چست کت، آسمان برت۔ تو عیسیٰ علیہ السلام زندگ و سلامتیں آسمان توکا۔ نو ای یک انچیں یک نازرکیں گپے، ادا چی مردم ایمان و کفر فیصلہ کنگ بنت۔ مثلاً مروچی بھی اگر یک مسلمانی کہ اسلام توکا مطلب داخلی، پنچ وقت نماز کن، روچگ و حج کن، درو کن، خدا نخواستہ بوشی عیسیٰ علیہ السلام پھانسی دیگ بوتا تو آ کفر توکا رو۔ بلکہ ہمیں منی وتی عقیدہ ہے کہ عیسیٰ اللہ چست کو آسمانا، آئی ہم شکلی پھانسی دیگ بوت۔ ہمیں وجہ ای 25 جنوری کے کہتے ہیں، 25 دسمبر ہر سالا تو ای عیسیٰ علیہ السلام جو ہما روچ بنائینگ بی، ہیپی میری انچی از بی مریم ہم از پیدائش حضرت عیسیٰ علیہ السلام ہے و ہمیں ترتیب کنگ اشانی بی۔ تو ای روچے توکا مطلب اشیں کہ بازیں مسلمانی بھی رو اشانی ہمیں عقیدے توکا وتارا شامل کنت و نظام چی کنگا ہوں، نظام کفریہ کلماتانی توکا آنی گوا گوننگو۔ تو آ ہمیں گوشن کہ عیسیٰ را پھانسی دیگ بوتا۔ باقاعدہ آنی چرچانی توکا عیسیٰ علیہ السلام فوٹو مطلب وتی خود ساختہ لگائیں تگ و آئی دستانا چو پچ کتگ و یعنی جو آنی نشانی ہمیشن کہ عیسیٰ پھانسی دیگ بوتا۔ نو مسلماناں بھی اشاں وتی راہ توکا ہمراہ کتا۔ بلکہ باز کنے علماء کرام فرمانے ٹائی کہ مروچی مسلمان گورا انت، مئے وتی چکانی گورا انت، اسکول رواں وانگا، یہ ٹائی در اصل نشانی کہ عیسیٰ علیہ السلام پھانسی دیگ بوتا۔ یہ ہما پھانسی نشانی۔ جبکہ مئے مسلمانانی عقیدہ ہمیشیں کہ عیسیٰ علیہ السلام پھانسی دیگ نہ بوتا۔ لہذا اگر مئے توکا کسی ایماناً تصدیقاً یعنی بگوشی کہ عیسیٰ پھانسی دیگ بوتا تو آ کفر توکا رو۔ لہذا ما و شما اشانی کوئی بھی چیزے حصہ بنائے کوشش مبیں۔ اگر مجبوری ہے، مثلاً ایک جاگے مجبوری ٹائی گورا ہے، لیکن مئے عقیدہ پختہ بہ بی کہ عیسیٰ علیہ السلام زندگ آسمان چست کنگ بوتا اور عیسیٰ علیہ الصلوۃ والسلام آرا اللہ پاکا بچاریں چری یہودیاں چی، تو ای مئے عقیدہ بہ بی۔ وَإِنَّ مِنْ أَهْلِ الْكِتَابِ إِلَّا لَيُؤْمِنَنَّ بِهِ قَبْلَ مَوْتِهِ۔ کوئی بھی شخص چہ اہل کتاب چی باقی نہ بچی کہ حضرت عیسیٰ علیہ السلام سرا مرگا چہ وتی ساری ایمان میاریت۔ ہر یک انسان اہل کتاب آخر کے مار چوٹیں چوٹیں ہونڈے دپا راست بی، آخر کہ وتی مرگا چہ ساری یعنی قرب قیامتا پدا حضرت عیسیٰ علیہ السلام سرا ایمان کاری۔ ویوم القیامۃ یکون علیہم شہیدا، اور قیامت روچا عیسیٰ علیہ السلام آن سرا گواہی دنت۔ اے آیت معنی چی بوت؟ اے آیت معنی ہمی بوت کہ قرب قیامتا عیسیٰ علیہ السلام دوبارہ دنیا توکا نازل بیت، پوری دنیا یعنی کہ اے گپا معلوم بیت۔ عیسیٰ علیہ السلام دوبارہ قرب قیامتا دنیا کیت۔ اے ہمی زمانہ بیت کہ وہدے دجال کیت، یہودیاں مکمل دجال تیاری کتا، آئی وارا تیاری کنگا انت، آئی راہاں ہموار کنگا انت، آئی واسطہ فل مکمل آہاں مکمل جد و جہد کتگ و مکمل آئی راہ ہمواری کتا۔ کجام بھی وقت یا نو قرب قیامت نزدیک ہیں، مسیح دجال اتک کن۔ مسیح دجال کہ کیت، پدا حضرت مہدی نزول کن۔ حضرت مہدی مطلب اشیں کہ ظاہر بی، ظہور کن۔ حضرت مہدی ظہور کن۔ تو حضرت مہدی وقت کیت بیت اللہ توکا، آ بھی مردم علماء پجا کاراں، آئی نشانیاں چی۔ اور او یبری و بالکل تیار نہ بی مستری کنگا، سرداری زورگا، لیکن بار بار آئی نشانی کہ علماء گنداں آرا یعنی کہ تیار مجبور کنا ظاہر ہیں، او پدا تیار بی۔ تو حضرت مہدی وقتی کہ ظہور کا، نو پدا مسیح خلاف ہمکیں دجال، یہودیانی خلاف جہاد شروع بی، نو پدا اللہ پاک دمشق مینارے سرا حضرت عیسیٰ علیہ السلام را نازل کنت۔ حضرت عیسیٰ علیہ السلام 40 سال تک ہمیں دنیا توکا بیت، ہمیں در نکاح کنت، سور و سانگ کنت، ادا چک و فرزند اللہ پاکی دنت۔ نو پدا آ کہ ضد و عنادیاں و جنگ باں، کشگ باں، اور آ کہ یعنی کہ آنا حق تلاش یا کموکی بھی عقل و علم بھی، آ عیسیٰ علیہ السلام سرا پدا ایمان کاراں۔ عیسیٰ علیہ السلام درسان اسلام سرا جمع کر۔ صرف اور صرف اسلام یک مذہبی بی کہ پورے جہان توکا ہمائی بول بالا بیت۔ یعنی سجیں پدا ہما شریں یہود و شریں مطلب اشیں کہ نصارا ای درو پدا مسلمان بنت۔ ای درو ایمان سرا کاینت۔ نو آ روچا پدا میں ذگری بھی زانا کہ ما اینچو وقت تک آ گاڑی کہ سوار بوتگاں، آ گاڑی و دگہ ملک و دگہ جاگہ بوتا، ما مفتا میں پت و پیروکا گاڑی سوار بوتگاں، ما مفتا ہدی و مہدی جتا۔ اصل مہدی و ہمیشی نو اتکا۔ نو اشانی توکا کہ کسی را اللہ ہدایت داتا گو نصیب آئیتی، ہدایت حاصل کن۔ کسی را کہ ہدایت نصیب نہیں، آ بھی جہاد دیما یعنی کہ ختم کنگ بنت، چیا کہ ادا کفر پدا پش نہ کپی۔ نو آنی توکا کسی کہ سمجھی، آ گڑا زان کہ ما رد کپتگاں آج تک۔ آج تک مارا میں ملائیاں پلیتگ و وارتگ و رد داتا۔ میں بیڑا غرق کتگ و میں ستیہ ناس کتگ و مارا تباہ و برباد کتا، مارا ذلیل و رسوا کتا، ای درو پدا زان۔ لیکن جب تک ہمینچو ذگری جو اشانی پت و پیروک مرتگاں، آ و تباہ بوتا۔ نو ہما دورا پدا ہمیں نسل کے کسی کے ہدایت آئی نصیباں، آ پدا اسلام توکا داخل بی۔ آ کہ نہ گوشی من ہدایت نصیب نہیں، گڑا ای وڑی نہ چلی پدا۔ پدا گڑا ای وڑی نہ چلی کہ من کہیں کوہ مراد و مقام محمود کی، گڑا ای درو پدا تہ تیگ کنگ با۔ ای درو جہاد برکتا چی صفحہ ہستی چی ختم کنگ بنت۔ ادا یعنی کہ کوئی خس و خاشاک نہ بچیت، یعنی ادا ایوڑی کفری کار پدا نہ بیت۔ حضرت عیسیٰ و حضرت مہدی مکمل یعنی کہ یک اسلامی نظام نافذ کننت۔ پدا ایوڑ نہ بی کہ نام اسلامی جمہوری اور کار غیر اسلامی۔ پدا گڑا ہمیں منافقت نہ چلی۔ پدا گڑا سیدھا سیدھا کار بی۔ پیوری کار۔ پدا گڑا مکمل یعنی کہ ہما اصلی سہر۔ اینے کہ بدے اصلی سہر ترا داں کوڑا کہ کوڑا تئی اور تو دلا گلے کہ منا سہر گورا، منا سہر گوشا یا منا سہر رستیں، حقیقت اشی کوڑا ہیں، چو نبی گڑا پدا۔ تو برحال کسیار کہ اللہ آئی نصیب شر کتا، مرچی گپانی سر ایمان کاری، مرچی سمجھی کہ ما رد کپتگاں۔ عیسیٰ علیہ السلام نیتکا، مہدی نیتکا، ما وسر ود مہدی، مہدی مارا پہ۔ اگر یکی را کہ عقل است، آرا کہ عقل نہیں، اوشی نا منی ملا شر کنگا ہیں۔ ما بس ہمائی پشتا و منی پت و پیرکاں شر کتا۔ ما و شر کنگا تاکہ مہدی و حضرت عیسیٰ بے، بلکہ مرت ہمیشہ واسطہ جہنم، تباہ و برباد۔ نوں اللہ پاک ہر کسا را عقل داتا۔ نوں آ کہ گوشی منی دل پردہ توکا، اللہ پاک فرمانی ما مہر جتا تئی دل توکا، تئی دلارا مہر جتا۔ آ مردم نے قرآن آ گوش دارگا تیار نبی، قرآن چی زیادہ وتی ملائی ار ترجیح داں۔ سمجھتے نا؟ جس کھیت سے دہقان کو میسر نہ ہو روزی، اس کھیت کے ہر خوشۂ گندم کو جلا دو۔ آ چم و آ دلی، آ گوشی، آ سمجھی، آ دماغی، آ انسانیتی کہ ترا قرآن سمجھگا، قرآن آیتانی سمجھگے ترا، یعنی کہ ترا وقتی کہ چی نیست ایں، گڑا مقصد اشیں کہ چی فائدہ ای چم و ای گوشانی؟ اشان ہچ اہمیت نہیں۔ تو حضرت عیسیٰ علیہ السلام وقتی کیت ایں، گڑا پدا ای وڑی مردمان ہچ جائے ہنر نبی۔ واللہ خدائے قسم، ای درو تہ تیک کنگ بیں، ای درو ختم کنگ بیں۔ ادا سیدھے اسلام بی۔ تو اللہ پاک ہمیں چیزا فرمائنگا ایں، وَإِن مِّنْ أَهْلِ الْكِتَابِ إِلَّا لَيُؤْمِنَنَّ بِهِ قَبْلَ مَوْتِهِ۔ کوئی بھی شخص اہل کتاب باقی نہ بچی جو حضرت عیسیٰ علیہ السلام سرا وتی مرگا چی ساری، یعنی حضرت عیسیٰ علیہ السلام سرا، لَيُؤْمِنَنَّ بِهِ قَبْلَ مَوْتِهِ، حضرت عیسیٰ علیہ السلام وفات بوگا چی ساری ایمان میاری۔ کس پش نہ کپی، ہر کا حضرت عیسیٰ علیہ السلام وفات بوگا چی ساری حضرت عیسیٰ علیہ السلام سرا ایمان کاری۔ وَيَوْمَ الْقِيَامَةِ يَكُونُ عَلَيْهِمْ شَهِيدًا، اور قیامت پدا حضرت عیسیٰ علیہ السلام اشانی سرا گواہ بیت۔ تو برحال آ روچ پیداک ایں، آ روچ آہگے توکا ہچ شک و شبہ گنجائش نہیں۔ تو بہتر ہمیشیں کہ ای فتنہ پاد آگا چی ساری، ای گپا چی ساری مردم عقل بکنا اور مخلوق بسمجھا ای چیزا کہ مارا اسلام منگی ایں، ما اسلام سرا یقین بکنا اور ای قرآن سرا ما یقین بکنا۔ ایشی چی ساری کہ مئے جندے موت بی تو ما کفر حالت میں مرا۔ تو برحال ای مردمان بایدیں کہ وتی دینا بسمجھا۔ دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا ہمیں سمجھ نصیب بکن۔ اللہ پاک مارا اسلام